جی، بڑی تاریخی چیز، جیڑا ہمیشہ تاریخ وچ لکھی جاسی۔ 391 بندہ گیا ہے۔ 391 بندہ۔ 391 بندہ اس وار شریک ہویا ہے تے 44 بندے شہید ہوئے۔ جی، جی۔ کہ 1857 نی جنگ آزادی نی ناکامی تو بعد۔ یہ ہے کہ یہ اور ڈومیلی کا سکول جو ہے نا، یہ سوات تحصیل میں واحد دو سکول ہے جو قیام پاکستان سے پہلے کے چل رہے ہیں۔ باقی جی، اس گراں وچ اتنے سارے درخت نے، کیا بات ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ہن کوئل نی آواز تساں پچھے سننے ہوسو۔ ویو چیک کرو اس ڈسپنسری نا، بالکل پہاڑ نے دامن وچ۔ کس دی مجال دم مار سکے، اس دے امر بن ککھ نہ ہلدا ای۔ اسلامیہ ہاسٹل وچ کٹھے رہنے آں۔ لہڑی کی عوام۔ لہڑی کی عوام پیتی کی کھادی آئی رہی۔ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑیو بھراؤ، ذرا نیڑے نیڑے آؤ۔ امید کرنا سارے بھین بھرا ول ہوسو، اپنے سوہنے رب تے اس نے نبی نے حفظ و امان وچ ہوسو۔ میں ہوں مبشر احمد، تساں تکنے پے ہو پٹھوار ٹی وی۔ جی تے ویورز، پچھلی ویڈیو تساں چیک کیتا سی، اساں لہڑی گراں جی آئے ساں۔ تے ہن اساں فی الوقت موجود ہاں جی لہڑی وچ۔ سامنے ہے جی بالکل گورنمنٹ ہائی سکول لہڑی، اس نا وی ویو کرانے اندروں۔ انکل جاوید ہور وی ساڑے نال، thank you very much again انکل جی۔ تے ویڈیو نی سپیشلی ریکویسٹ کیتی سی فرحان کیانی صاحب، انکل رشید صاحب اینڈ خاور کیانی صاحب لہڑی تو، تے انہاں نی فرمائش تے جناب والا اج اساں ویڈیو بنانا آئے آں۔ ویسے تے بہت سارے بھین بھراواں ریکویسٹ کیتی سی جی لہڑی نی ویڈیو بناؤ، لہڑی نی ویڈیو بناؤ، لیکن انہاں ماڑے نال پرسنلی رابطہ کیتا تے انہاں آکھیا جی ویڈیو بناؤ، تے اج شیئرنگ کرنے آں جناب والا لہڑی نی ویڈیو۔ تساں انجوائے کرسو جی۔ بغیر زیادہ کو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تمہارے بھراؤ، اے تک ہے جی گورنمنٹ بوائز ہائی سکول لہڑی۔ تے لہڑی ہائی سکول وچ آں۔ تے اے تک چیک کرو جی، بوتلاں وچ جی جناب والا بوٹے وغیرہ لگے ہوئے نے۔ تے ہائی سکول جناب والا تساں کی لہڑی چیک کرانے آں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بڑا ہی خوبصورت جیا سکول۔ تے چیک کرو جی، ماشاءاللہ، کتنا ہی خوبصورت جیا بوٹا لگا ہوا۔ تے جیڑے جیڑے بھرا ساڑے سکول وچ پڑھی کے گئے، کائنڈلی کمنٹ سیکشن وچ ساڑے کی ضرور انفارم کرے۔ تے اے تک ہے جی کوئی برانڈا جا، اس نی ہسٹری وی دسنے آں جی جناب والا تساں کی کہ آیا اے کتنا ایک پرانا سکول ہے۔ تے نال نال تساں شیئرنگ کرساں اے تک جی کلاس رومز وغیرہ۔ سکول کتنا ایک پرانا ہے؟ اس کے بارے میں یہی ہے کہ یہ اور ڈومیلی کا سکول جو ہے نا، یہ سوات تحصیل میں واحد دو سکول ہے جو قیام پاکستان سے پہلے کے چل رہے ہیں۔ اچھا، یعنی کہ یہ اس کی ہسٹری 100 سال پہلے تک بھی 100 سال پہلے کی بھی ہے۔ ہو سکتی ہے جی، بالکل جی۔ چیک کرو جی، جس طرح سر نے دسیا جی، موسٹ ریسپیکٹڈ ٹیچرز۔ تے اساں آخنے جی ریسپیکٹ کرنے جی سارے ٹیچرز دی۔ تے ٹیچرز ہی نے جیڑے او معاشرہ اپنا بلڈ کرنے تے تساں کی نی ایفرٹس کی ساڑا سلام۔ پہلے جیڑے ہیڈ ماسٹر سن گل نواز صاحب۔ تاریخی سکول آکھیا جانا ہے کہ سوہاوا تے دینا تحصیل وچ ایک اے سکول سی تے ایک ڈومیلی والا سکول سی۔ دو سکول سن۔ اس کی بڑی خوبصورت جی مسجد۔ انکل منیر وی ساڑے نال نے جی، جوائن کیتا انہاں لہڑی تو۔ تے جامع مسجد۔ جامع مسجد لہڑی۔ اچھا، اچھا، اچھا۔ تمہارے بھراؤ، ماشاءاللہ بڑی خوبصورت جی مسجد۔ تے خوبصورت ہی نہیں، یہ بہت زیادہ تاریخی مسجد بھی ہے۔ میں پچھے بورڈ وچ تساں کی پڑھیا ہوا ہے، تساں کی نال نال اس ویڈیو وچ تساں تکیا ہوسی۔ گرمی بہت ساری سی، پیر شیر سڑی گئے۔ تے اتھے لکھیا سی بورڈ، 4 تو 5 صدی قبل اس مسجد نی بنیاد رکھی گئی۔ تے باقی انکل منیر ہوراں نے تھوڑا جہا انہاں کولوں انفارمیشن گھننے آں۔ لہڑی گراں نے حوالے نال انکل جی، کتنا ایک پرانا گراں سی یہ؟ ہندوستان سی اس ویلے نا گراں ہے، پاکستان تقسیم تو پہلے۔ تقسیم پاکستان تو پہلے۔ پہلے بڑا مشہور گراں ہے۔ اتھے نے لوگ تقریباً سارے، زیادہ تر لوگ جی، جی۔ فوج وچ ملازم سن۔ ٹھیک ہے۔ بڑے افسر سن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑے ناں والے بندے پیدا ہوئے نا، پھر سیاستدان پیدا ہوئے نا، ٹھیک ہے۔ ڈاکٹر پیدا ہوئے نا، ٹھیک ہے۔ ڈی سی صاحب پیدا ہوئے تھے۔ ماشاءاللہ۔ ورلڈ وار 1 نی وی ایک ہسٹری ہے۔ ہاں، وہ بھی ہسٹری ہے کہ اس، from this village، لکھا ہے، 44 person gave up their life۔ واہ، کیا بات ہے جی۔ دلیراں۔ 44 بندے شہید ہوئے نا۔ دلیراں شجاعت نا پیکراں نا گراں لہڑی، 44 بندے شہید ہوئے ورلڈ وار 1 وچ۔ تے کیا بات ہے۔ اس کی فوجی ایریا آخنے سن اس زمانے۔ اچھا، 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 اچھا۔ چیک کرو جی، لہڑی گراں نیاں گلیاں جی، اندرون لہڑی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ موڑا شیر امداد۔ ہن ادھروں جائیے جی سیدھا۔ کرو جی کھوہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ڈنگر مال چرنے پے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، لہڑی نی چھپری۔ اے راج جی، پہلے بھی اسے طرح انکل جی، اس طرح پانی اسے طرح سی۔ اے بالکل اتھا پانی اسے طرح جمع ہونا۔ اتھے نے جڑے، اس گراں نے جتنے ڈنگر مال ہن، او دیہاڑی پانی پیسن یا نہاسن یا آسن، اے بڑی صاف ہونی سی، لیکن ہن اے بوٹی ہونے نی وجہ تو اے جیڑی ہے اس نے چ ہو گیا ہے اپر سبزہ سبزہ۔ ہاں۔ اے بڑی پرانی ہے۔ تے اے بڑا پرانا کھوہ ہے، اتھوں آؤ جی، خود کھوہ چیک کرانے جی تساں کی۔ لہڑی نا پرانا تے تاریخی کھوہ۔ جس طرح اے گراں کافی پرانا ہے، سیم ہے جس طرح جی، یقیناً اے کھوہ وی کافی سارا پرانا ہوسی۔ تے ماشاءاللہ پانی وی کثیر تعداد وچ ہے اتھے جی۔ اے تک بھائی یار اچھنے پے جی، پانی بھرنے تے جی کھوہ ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، وعلیکم السلام۔ باقی جی اس گراں وچ اتنے سارے درخت نے، کیا بات ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ہن کوئل نی آواز تساں پچھے سننے ہوسو۔ تے بہت ہی مزہ اچھنا پیا جی، بہت زیادہ انجوائے کرنے پیا۔ تے کیا بات ہے جی اس گراں نی۔ ماشاءاللہ، تساں کی کھوہ چیک کرایا جی، پرانا جا بنی دسی ہے۔ تے اے تک ہے جی لہڑی نی ڈسپنسری۔ ڈسپنسری۔ کیا بات ہے جی، ماشاءاللہ۔ جیڑی تقریباً 1920 تھی۔ اے قائم و دائم سی۔ قائم و دائم ہے۔ کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم، کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے تساں نی؟ چلو جی، ماشاءاللہ، ویو چیک کرو اس ڈسپنسری نا، بالکل پہاڑ نے دامن وچ۔ تے برگد نے درخت تساں کی بڑے اساں تکائے نے جی، اساں کی بڑا خوبصورت لگنے جی اے درخت۔ تے ماشاءاللہ بہت ہی زیادہ گھنا درخت۔ کیا بات ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ زبردست۔ اچھا، اتھے انکل جی ڈاکٹر وغیرہ بھی اویلیبل ہونے نے اتھے؟ ڈاکٹر پہلے ہے سن، ہن اج کل ڈسپنسری۔ ٹھیک ہوئی گیا، یعنی کہ کوئی ایمرجنسی وغیرہ چ آوے تو بندہ ڈسپنسری موجود ہے۔ بالکل صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، بہترین۔ بلڈنگ بھی قیام پاکستان تو پہلے نی ہے جی۔ کم از کم سن 20 تو ڈسپنسری قائم ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سامنے اے تک ہے جی پوسٹ آفس لہڑی نا، تے نال لگا ہوا ہے واٹر سپلائی نا دفتر بھی۔ تے اگے یونین کونسل، او انکل جی، او سامنے۔ بالکل، بالکل۔ اگے جلنے آں جی، یونین کونسل وغیرہ بھی تساں نال شیئر کرنے آں جی۔ تک ہے جی ٹینک جا بنیا، ٹینکی۔ ٹینک بنے واٹر سپلائی دا، جیڑا کرنل اورنگزیب بڑا عرصہ، صحیح۔ 20، 30 سال تو چلائی ہے۔ تے ہن السلام علیکم۔ بعض بندے نی بے اتفاقی نال بند ہے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ چلو جی، اساں ایڈوائس دیساں جی۔ اے چلنا چاہینا وا پانی، پانی سب تو بڑا صدقہ جاریہ وا۔ میں چاہنا وا کہ سب اساں حسن اخلاق نال، یعنی اچھے اخلاق نال۔ اچھا، اچھا، اچھا۔ چلائی ہے۔ بہت اچھے طریقے چلائی۔ بہت اچھے طریقے۔ بہت اچھے طریقے۔ چلو جی، ٹھیک۔ ہن اے بند ہے۔ اچھا، ہن اے بند ہوئی چکی ہے۔ کچھ بندے نی نالائقی نال بند۔ سیاست وچ عمل دخل آ گیا سر۔ چلو جی، اساں دعا گو ہاں کہ اللہ تعالیٰ جلد معاملات حل ہون تے اے دوبارہ چلے جی، کیونکہ پانی تو بڑا صدقہ جاریہ، پانی تو بڑا ثواب کوئی چیز نہیں ہے۔ اے تک ہے جی ڈاکخانہ۔ السلام علیکم۔ جی، کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے تک ہے جی پوسٹ آفس، قیام پاکستان تو بھی پہلے نا اے پوسٹ آفس ہے۔ باقی تھوڑا جہا ویو اندروں اگر کرائی دئیے۔ السلام علیکم سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے سر؟ صحت ٹھیک ہے سر؟ چلو جی، ماشاءاللہ، سٹے بلیس، بی ہیپی۔ پانی پانے تو ماڑے پرا آئی رہے جی یونین کونسل لہڑی نے دفتر وچ۔ تے ادھر جی بڑی تاریخی چیز، جیڑا ہمیشہ تاریخ وچ لکھی جاسی، تے نہ تے اس کی کوئی مٹائی سکنا ہوئے تے نہ ہی مٹسی، کیونکہ اس گراں نے بندیاں سے فخر نی گل ہے جی۔ From this village 391 men went to the Great War 1949 to Gave up their lives. کیا بات ہے، یعنی کہ 44 بندے۔ 391 بندہ گیا ہے۔ 391 بندہ۔ 391 بندہ اس ورلڈ وار شریک ہویا تے 44 بندے شہید ہوئے۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ یہ بہادری نی داستان ہے اس یونین کونسل۔ اس گراں، کیا بات ہے۔ یونین کونسل لہڑی۔ اس گراں وچ جی اس وقت بھی کافی سارے ایسے لوگ نے جڑے کو آرمی وچ نے، ہائی رینکس وچ نے، ماشاءاللہ بڑے پڑھے لکھے لوگ۔ تے اے جڑی یادگار شہداء ہے، اے اس چیز نی دلیل دینی ہے کہ پوٹھوہار نے لوگ، اس گراں نے لوگ دلیر، جفاکش تے جنگجو سن۔ چیک کرو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، اس جگہ تو ویو لہڑی گراں نا جی، ماشاءاللہ۔ کونسل لہڑی تے انہاں نے جڑے چیئرمین وغیرہ رہے نے، تقریباً 1960 تو گھنی کے 2017 تک راجہ شوکت حسین، پہلا راجہ فضل داد تک، باقی تساں ناں پڑھی سکنے ہو جی۔ اے سب چیئرمین رہے جی اس یونین کونسل لہڑی نے جی۔ یونین کونسل لہڑی نی تعمیر جیڑی ہے، اے راجہ خداداد خان آف گڈاری نے کیتی سی۔ ٹھیک ہے۔ ذاتی طور تے۔ کتنا ٹائم پہلے؟ تقریباً 1960 وچ۔ 1960 وچ۔ ہاں، اور پہلے چیئرمین بھی وہ بنے سن۔ صحیح۔ اس تو پہلے وہ ممبر لیجسلیٹو اسمبلی، جڑا صوبائی اسمبلی نے برابر ہے یا قومی اسمبلی برابر، اس ویلے سی۔ ہاں۔ MLA۔ MLA رہے لوگ۔ جڑا جہلم۔ ماشاءاللہ۔ اس تو دفعہ او لہڑی چیئرمین رہے تے انہوں اس دی بنیاد بھی رکھی۔ جی تے ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، اے جیڑی سڑک جانی پئی ہے جی، اے پنچور، رباطڑا تے پوٹھے آلے پاسے جانی ہے جی۔ کیا بات ہے۔ لہڑی گراں نے اندروں پھرنے پئے ہیں جی، ماشاءاللہ، ماشاءاللہ، بڑا خوبصورت جیا گراں۔ یقین کرو، گراواں وچ موٹر سائیکل چلانے نا جی اپنا ہی مزہ ہے۔ موٹر سائیکل وغیرہ نی دکان ہے، یعنی کہ اس تو آئیڈیا لائی سکنے ہو جی تساں، ایک کتنا بڑا گراں ہے۔ چھوٹی چھوٹیاں مسجداں بھی ہیں، جامع مسجد بھی تساں کی چیک کرائی ہے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم، کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ السلام علیکم جی، ٹھیک ہو سر؟ باقی یہ مارکیٹ ہے جی لہڑی نی، تے اے تک ہے جی ہوٹل لہڑی نا۔ السلام علیکم، کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ السلام علیکم۔ السلام علیکم جی، ٹھیک ہو سر؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے؟ سر فیصل کیانی نے جی۔ اچھا، اچھا، اچھا۔ یہ سب کونسلر بھی ہے سابقہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میرا عزیز ہے کیانی جی، چراغ کیانی۔ ماشاءاللہ، انجوائے کرنے پئے ہو جی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ گراں وچ، کیا بات ہے، بڑی خوشی ہوئی ہے جی گراں وچ آئی کے تساں نے۔ ماشاءاللہ، بڑا ہی خوبصورت گراں۔ ہاں جی، ہاں جی۔ تے انکل منیر صاحب بھی بڑے اچھے طریقے نال ساڑا ویلکم کیتا جی۔ پرانے جی بزرگ شخصیت ہیں جناب، سیاسی۔ اچھا، اچھا، اچھا۔ ہر لحاظ نال بڑا بچیاں نال پیار کرنا ہے نا۔ چلو جی، اللہ تعالیٰ انہاں کی صحت اور تندرستی دے۔ تے اے کوئی ہوٹل وغیرہ ہے ادھر؟ نہیں، نہیں، کیٹرنگ سینٹر ہے۔ اچھا، اچھا، کیٹرنگ۔ کیا کوئی مشہور چیز ہے جی تساں دی؟ ٹینٹ سروس۔ اس ٹینٹ سروس نی کیا شے کوئی مشہور ہے؟ زیادہ تر کوکنگ، کھانے وچ کیڑی شے ہے؟ روسٹ بڑا مشہور ہے جی۔ روسٹ مشہور ہے۔ ہاں جی، ہاں جی۔ چلو، یعنی کہ روسٹ جیڑا وا انہاں نا، او ڈھول ہے۔ بالکل۔ زبردست۔ چلو جی، ہمیشہ ہسنے رہو جی، وسنے رہو۔ اتھے دکان ہے، اے پینٹ وغیرہ نی انکل جی دکان ہے، کیا ناں تساں نا؟ راجہ علی قدر لہڑی۔ علی قدر صاحب۔ بابا جی، تساں نا کیا ناں؟ مولوی ظہور صاحب۔ مولوی ظہور صاحب جی۔ امام مسجد۔ جامع مسجد۔ ماشاءاللہ، بڑی تاریخی جی مسجد ہے جی۔ میں پڑھی ہے اس نے ہسٹری، 400 تو 5 صدی قبل وہ مسجد، اس کی بنیاد رکھی گئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انہاں نے بھائی ہے جیڑے راجہ کرن راؤ، راجہ رنگزیب صاحب۔ اچھا، اچھا، اچھا۔ مسجد تیار کرائی ہے۔ ٹھیک ہے۔ تاریخ انہاں منظم کیتی ہے۔ ٹھیک ہوئی۔ والد صاحب سن، حاجی عبدالخالق صاحب۔ بالکل، بالکل۔ انہاں یہ سارے معاونت کیتی ہے، دسنے نی ساری۔ ماشاءاللہ۔ اور دو بندے نے ساڈے، انہاں نے ساری معاونت انہاں نے کیتی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انکل جی، تساں دی دکاناں تے کیا کیا چیزاں جی؟ یہ پینٹ وغیرہ دسنے پئے جی۔ جی، جی۔ اچھا، اچھا، نال چھوٹا بہت سامان رکھیا جی، الیکٹریشن وغیرہ نا۔ اور اپنا وقت گزارنے پے نے۔ اچھا، اچھا۔ میرا لے ہے جی۔ ہاں، یعنی کہ ٹائم پاس۔ پہلے جوانی چ کوئی آرمی چ تے نہ ہو رہے؟ نہیں، میں کبڈی نے کھلاڑی ہاں۔ اچھا۔ کھلاڑی ہاں۔ ٹھیک، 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 ٹھیک۔ آرمی نوکری نہیں کیتی۔ آرمی نوکری نہیں کیتی۔ ویسے اس گراں زیادہ تر ریلیٹڈ بندے آرمی تو نے، میں کافی زیادہ نوٹ کیتا کہ آرمی ریلیٹڈ، آرمی پرسنز بہت زیادہ ہیں اس گراں۔ ٹھیک ہے۔ والی بال نے کھلاڑی۔ ٹھیک ہے۔ اور اس تو بعد شیر خان بھی ہے۔ اچھا، کوئی شعر سنائی دو پوٹھواری ساڑے۔ جی؟ کوئی شعر سنائی دو پوٹھوار نے ریلیٹڈ یا کسے بھی حوالے نال ایک اچھا جا۔ اے کس دی مجال دم مار سکے، او اس دے امر بن ککھ نہ ہلدا ای۔ اے اج اک نہیں سندا فریاد میری، اے واقف راز مولا ہر دل دا ای۔ کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے روزی پتھراں وچ دیندا ای کیڑیاں نوں، ماسا فرق نہ کردا اک تل دا ای۔ اے دائم اس دی تخلیق وچ شک کوئی نہیں۔ زندہ باد۔ اے جیڑا لکھیا نوشتہ اوہی ملدا ای۔ کیا بات ہے۔ بہت شکریہ انکل جی۔ زندہ باد۔ زندہ باد۔ کیا بات۔ یہ جناب جیڑا گکھڑ قبیلہ آباد ہویا لہڑی۔ جی، جی۔ یہ انہاں نے جد امجد۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ سب تو بڑے بزرگ اتھے آئے، انہاں لہڑی آباد کیتی۔ ٹھیک ہے۔ اے ساری آل اولاد انہاں دی ہے، مختلف قبیلیاں چ، پھر پنچور، رواتڑا، پوٹھا، ٹھیک ہے۔ لہڑی، دراٹ، صحیح۔ پنڈوڑی، اچھا۔ بلڈ، اتھوں لوگ سارے گئے تے اپنے ملکوں میں سارے۔ اے کتنا ایک ٹائم پہلا اتھا آئے سن لہڑی وچ؟ یہ بہت پہلے جی، یعنی ہندوستان سی نا اس ویلے جی۔ ہاں۔ ہندوستان ٹائم آئے، تے پھر مختلف قبیلیاں چ تقسیم ہو گیا، ساریاں پتیاں بن گئیاں تو اپنے مختلف گراں، پنڈوڑی بھی ساڑی بابا حبیب خان گکھڑ سکندرال۔ ڈڈاری، پنچور، بالکل۔ رواتڑا، پوٹھا، دراٹ، لہڑی، صحیح۔ سارا قبیلہ ایک ہے۔ ماشاءاللہ۔ تے باقی جی لہڑیاں نے کی ہور کریڈٹ جاسی۔ اتھے میں بینک چیک کیتا ہوا، پہلے دیوان حضوری بشندور وچ بینک چیک کرایا سی، اج لہڑی گراں وچ تساں کی بینک چیک کرانے آں۔ اے تک ہے جی چھپری، تے اے تک ہے جی لہڑی نا جنازہ گاہ۔ جنازہ گاہ راجہ منصور۔ یا حال مقیم انگلینڈ ہے۔ ٹھیک ہے۔ ساری محنت اس نی ہے، اس بڑی محنت کیتی۔ چلو جی، ماشاءاللہ، اللہ تعالیٰ انہاں کی ڈھیر سارا اس چیز نا اجر دیا جی، دنیا اور آخرت لڑکیاں دونوں۔ نال ہائی سکول ملکہ ہے۔ اچھا، اچھا، کڑیاں نا وی ہائی سکول ہے، یعنی کہ اے وی اسے طرح پرانا میں سیم جتنا او پرانا سی بوائز والا۔ ہائی سکول ہن ہویا ہے۔ جی، جی۔ لیکن پرائمری، اے پہلا پرائمری سکول ہندوستان نے ویلے دا ہے۔ چلو جی، ماشاءاللہ۔ پاکستان تو تھی پہلے پرائمری۔ چیک کرو جی، ماشاءاللہ، اس پہاڑ نا ویو جی، کیا بات ہے جی۔ یقین کرو، اتھے میں وزٹ کرنا پیا تاں بہت ساری دلی خوشی ہونی پئی۔ ہوپ سو تساں وی ویڈیو انجوائے کرنے ہوسو۔ جے ویڈیو انجوائے کرنے ہوئے ہو، ویڈیو کی لائک کرنا وے، کمنٹ سیکشن وچ اپنی قیمتی رائے نا ضرور ساڑے کی آگاہ کرنا، جے تے فیس بک یوزر ہو، اس ویڈیو کی ضرور شیئر کرنا وے جناب۔ جی ماشاءاللہ، ایک اور خوبصورت جا محلہ۔ میرے تے بیک سائیڈ تے وے، اے اساں نے موہڑا شیر مدال دور راستہ اچھنا ہے، اے بڑا موہڑا ہے۔ اچھا، بڑا موہڑا۔ بڑا موہڑا۔ اے جڑا موہڑا وے، اے موہڑا لیال۔ موہڑا لیال۔ لیال۔ جتھوں میں شادی بھی کیتی ہے، اے موہڑا لیال ہے، جنید ہر، قادر ہر۔ اچھا، اچھا۔ مطلب اس وچ بوٹا ہر۔ ٹھیک، ٹھیک، اس موہڑے نے، موہڑا لیال نے۔ گڈی آئی ہے، اے کیڑی جگہ تو آئی ہے جی فورڈ؟ اے جی آئی ہے رات رات پنچور تو آئی ہے۔ پنچور تو آئی ہے جی، ماشاءاللہ۔ اتھوں پنچور کتنا ایک دور ہے؟ تقریباً 5 کلومیٹر۔ 5 کلومیٹر۔ تے باقی اے چیک کرو جی بازار۔ تے السلام علیکم جی، کیا حال ہے انکل جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے؟ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ سب ٹھیک ہو؟ ماسٹر رضا صاحب، السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو انکل جی؟ خیریت ہے؟ پنچور۔ پنچور تو جی۔ انہاں نے بھائی ماڑے نال وحید اسلامیہ ہاسٹل وچ کٹھے رہنے ہیں۔ ماشاءاللہ۔ بھائی وحید ماڑا کلاس فیلو ہے، اساں جہلم اسلامیہ سکول نے ہاسٹل وچ بھی رہے ہیں۔ صحیح، صحیح، صحیح۔ اساں نے بڑے بھرا نے۔ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ تساں کی ہمیشہ صحت و تندرستی والی زندگی دے جی۔ آمین۔ ادھر یعنی کہ تساں کی فروٹ وغیرہ، سبزی وغیرہ بھی جی ملسی جی۔ کیا بات ہے جی۔ السلام علیکم۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ تساں نی دکان ہے جی؟ نہ جی، وہ اگے نعمان جی۔ اچھا، السلام علیکم انکل جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ باقی یہ چیک کرو جی، نلکیاں وغیرہ تے جتیاں وغیرہ، ہر ایک چیز اس شاپ تو، چوڑیاں ساڑیاں بھیناں واسطے۔ کیا بات ہے۔ السلام علیکم، کیا حال ہے انکل جی؟ ٹھیک ہے، خیریت سے؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ جی، اللہ کا شکر۔ صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، لہڑی وچ تے ہر ایک چیز اویلیبل ہے جی۔ جی، جی۔ کیا بات ہے۔ اور صحت ٹھیک نے ساریاں؟ اللہ کا شکر۔ کم شم ٹھیک جائی رہیا؟ جی، اللہ کا۔ چلو، اے سامنے تکہ شاپ لہڑی۔ باقی طالب کریانہ سٹور جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کیا حال ہے جی انکل جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ آپ اپنی سنائیں، ہم ٹھیک ٹھاک ہیں۔ اللہ کا لاکھ لاکھ شکر۔ آپ سنائیں، کیسا جا رہا ہے کام آپ کا ادھر لہڑی میں؟ ادھر لہڑی گاؤں کے ہی ہیں، مقامی ہیں یا کسی اور دوسرے گاؤں سے آتے ہیں؟ میں رواتڑے کا رہنے والا۔ رواتڑے کا۔ صبح ادھر کس ٹائم آتے ہیں؟ صبح میں 6 بجے آ جاتا ہوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور کیا چیز ہے سونی سیل آؤٹ ہونی پئی ہے آج کل؟ زیادہ تربوز اور خربوزہ اور بوتلیں، جوس، یہ زیادہ لہڑی کے عوام، لہڑی کے عوام پیتی کی کھاتی ہے یہی۔ چلیں جی، بہت شکریہ۔ السلام علیکم۔ ماسٹر مطلوب صاحب ساڑے واسطے موسٹ ریسپیکٹیبل۔ اچا سننے تے اچی گل کرتے تو بتا اسے۔ سناؤ، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ جی، الحمدللہ جی۔ کتنی ایج ہے تساں نی؟ بس 86 سال جا رہا ہے۔ 86 سال۔ اتھا ہی گورنمنٹ ہائی سکول وچ ہیڈ ماسٹر رہے ہو؟ نہیں، ہیڈ ماسٹر نہ رہیا۔ جی، جی۔ ایز اے ٹیچر ہی کم کیتا ہے۔ تے کیڑے سال تساں نی اپوائنٹمنٹ سی؟ پہلا ایئر کیڑا سی؟ پہلے میری اپوائنٹمنٹ 1860 وچ ہوئی ہے۔ ماشاءاللہ۔ تے 1899 وچ میں ریٹائر ہویا۔ ٹھیک۔ سر جی، سکول کتنا ایک پرانا ہے جس جگہ تساں ٹیچنگ کرنے رہے ہو؟ آکھیا جانا وہ قیام پاکستان تو بھی قبل سی۔ جی، شنید یہ ہے جی، جی۔ کہ 1857 دی جنگ آزادی نی ناکامی تو بعد ٹھیک ہے۔ جس ویلے 1860 وچ تقریباً تمام بر صغیر پر انگریزاں نا اقتدار مکمل ہو گیا۔ جی، جی۔ تے 1860 وچ انہاں نے پرائمری سکول بنائے پورے ملک نے۔ ملک نے۔ اس ویلے ساڑا سکول بھی بنیا ہے۔ پرائمری سکول بنیا۔ آکھیا جانا میں اس ویلے صرف اور صرف ایک اتھا لہڑی وچ سکول سی، تے ایک او ڈومیلی وچ سی، تے باقی دینا سوہاوا وغیرہ کوئی ہائی سکول یا پرائمری سکول نہیں سی۔ آیا اس نے گل صداقت ہے؟ صرف ڈومیلی نہیں، جہلم تے اتھے سی۔ میں اتنا پتہ ہوا ہے جی، جی۔ کہ یہ مڈل سکول بنیا ہوا ہے۔ جی، جی۔ میری معلومات کے مطابق ٹھیک ہے۔ 1825 چ۔ ٹھیک ہے۔ تے ہائی سکول پہلی باری بنیا ہے 1840 چ۔ ٹھیک ہے۔ لیکن چل نہیں سکیا۔ ٹھیک اور ہے۔ ایک دو سال جڑا چلیا ہوا ہے تے سکول جڑا ختم ہو گیا، ہائی سکول، پھر مڈل ہو گیا، پھر 1850 چ بنیا ہے۔ ٹھیک، ٹھیک۔ اور پھر آج تک ہائی سکول ہی ہے۔ چلو جی۔ جی۔ بہت شکریہ۔ جی۔ تے جتنے بھی کوئی تکنے سننے والے سٹوڈنٹس کی کوئی ایڈوائس کرنا چاہو، کوئی مشورہ دینا چاہو اج کل نے دور نے مطابق؟ اج کل نے دور نے مطابق کہ حالات، ملکی حالات جڑے نہایت ہی دگرگوں ہے۔ صحیح۔ تے ساریاں نوں ایہہ ہے کہ سارے مل جل کے اپنے آپ نوں وی اپ لفٹ کرن۔ صحیح ہے۔ تے ملک نی وی کوئی بہتری سوچن، سارے نے سارے سوچن، شاید کہ ملکی حالات صحیح ہو جان۔ ویسے ملکی حالات جڑے وے، او نہایت ہی تشویشناک ہے۔ چلو جی، سر جی، اللہ تعالیٰ تساں کی ہمیشہ ہسنا وسنا رکھے۔ جی۔ عمر دسی ہے، 86 سال۔ 86 سال، ماشاءاللہ۔ چلو جی، سٹے بلیسڈ، بی ہیپی۔ السلام علیکم۔ اللہ سلامت رکھے جی، بہت شکریہ جی۔ السلام علیکم شاہ جی، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے، صحت ٹھیک ہے؟ انکل جاوید آخنے جی، تساں آزاد کشمیر پلندری تو آئے ہو؟ نہ، اساں پچھے پونچھ۔ پونچھ تو آئے ہو؟ گراں نا ناں جبی سیداں۔ جبی سیداں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کتنا ٹائم تو آئے ہو اتھے؟ کتنا ٹائم ہوئی گیا؟ اتھے کم تو کم 40 سال۔ 40 سال، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیسا لگا تساں کی یہ گراں؟ میری عمر جی 15، 16 سال کی میں۔ جی، 15، 16 سال، 15، 16 سالاں سے جلے آئے۔ اچھا، اے فیملی نال کول ہونے، اساں نی فیملی چ ہی ہونے، اتھے ہی رہنے، اتھے ہی اے مڑی اتھے مڑی واپس نہیں جانے۔ اچھا، تساں کلے ہی آئے سو؟ ہاں، اے نال مسجد نال جڑا کامران بھائی زاد نے بنایا نا جگہ، جی، جی، جی۔ اتھے اے رہنے، انہاں کی رہائش دتی ہے، اتھے ہی کھانا شانا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ تے باقی فیملی نال رابطہ ہونا ہونا یا کوئی نہیں، کشمیر پونچھ چ حال ہے یا کوئی نہیں ہویا؟ فوت ہوئی گئے، دادا فوت ہوئی گئے۔ میرے دادے نا ناں سی خواجہ سید نظام الدین اولیاء۔ ماشاءاللہ۔ مقبوضہ کشمیر تو آئے تھے، دلی آلی ڈیرہ لایا انہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو جی شاہ جی، ساڑے واسطے دعا کرے جی۔ دعا تے کردا میں۔ چلو جی، بہت شکریہ۔ باقی آ تک ہے جی لہڑی نا یوٹیلیٹی سٹور۔ تے اسے جگہ تے جی اساں اج اپنے ولاگ کی اختتام کرساں۔ ہوپ سو اج نا جڑا ولاگ ہے تساں کی پسند آیا ہوسی۔ ولاگ جے تساں کی پسند آیا ہویا، ویڈیو کی لائک کرنا ہے، کمنٹ سیکشن وچ اپنی قیمتی رائے نال ساڑے کی، ٹھیک ہے انکل جی، کمنٹ سیکشن وچ اپنی قیمتی رائے نال ساڑے کی ضرور آگاہ کرنا ہے۔ ملنے ہیں نیکسٹ ویڈیو وچ، اس ویلے جی ہاں، اللہ حافظ۔